نستعين <applause> اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار ہو جائیں گے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعہ کی نماز کے بعد قبرستان جانا سنت ہے اور جو نافرمانی ہے کہ میں داخل ہو گئے والدین کی ان کو چاہیے وہاں جا کر استغفار پڑھے استغفار پڑھنے کے بعد ان فرمائے اللہ اس کا سوا میرے اببہ کی روح کو پہنچا دے اور جو گلتی ہو معاف فرما دے آپ کے دکھونا معاف ہوئیں گے استغفار پڑھنے کی وجہ سے آپ کے والدین کہ فرما برداری میں آپ شمار ہو جائیں گے دین بڑا آسان ہے یہ اس سے آسان کوئی دین نہیں ہے دیو مثال آپ کو آپ نماز کے اندر آ گئے ہیں آپ کو بخار کی حالت ہو گئی ہے آپ پہ کھڑا نہیں ہویا جاتا ہے آپ کو پانی تکلیف پہنچاتا ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ فرمایا کہ نماز کے اندر تیرا فرض ہے سب سے پہلا فرض ہے تکبیر تحریمہ دوسرے کھڑا ہونا قیام اگر کھڑا نہیں ہویا جاتا یا رسول اللہ ارے قیام کو چھوڑ دے اللہ تعالیٰ پر نے حکم دے دیا ہے کہ میرا فلن چھوڑ دے ترک کر دے لیکن تو بیٹھ کر نماز پڑھ لے فریق صاحب نے کہا رسول اللہ میں نے تو بیٹھا بھی نہیں جاتا فرما جناب محمد رسول اللہ نے اللہ نے جب ایک طرف اعلان کر دیا ہے اگر آپ سے بھی

جب ہمارے آتا ہے تو زمان کو بھی ہمرکات ہم, خالد ہم دو کچھ نہ کچھ عطا ہیں جب تو ہم اللہ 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 ہم دو خوش ہو جاتے اللہ تیرا شکر ہے تنہیں ہم کو یہ دے دیا بڑا اچھا صلح دے دیا وہاں دی کیا کہا اللہ یہ ایسے نہیں ایسے نہیں میں اپنے اکیلے کے لیے نہیں سلامتی آپ کی لیتا ہوں فرمائے فرمائیے کیا السلام جو میرے جو امتی ہے جو میرے اوپر ایمان لائے ہے اور انہوں نے نیک کام کیے ہے ان کے اوپر بھی آپ کی سلامتی ہو ہم تو پانچ وقت نمازوں کے اندر سلام پڑھتے ہیں نبی صلی اللہ علیہ وسلم پر ہم تو پانچ نماز میں سنتوں نفلوں بغیر سلام کی نماز ہوتا ہی نہیں بغیر تحیات کے نماز ہوئی ہی کی نہیں اور نماز کے اندر سلام موجود ہے جب کہا اللہ تعالی نے نبی صلی اللہ علیہ وسلم نے کہا التحیات للہ و الصلاۃ و اللہ تعالی نے فرمایا علینا و علی عباد اللہ الصالحین <سلام> جنت میں جانے کے لیے پانچ داستے کھول دی ہیں پانچ دفعے آؤ سلام کی بیجو پھر اللہ کی دعا لو ہم اللہ تعالیٰ سے کہ ہاں ہم کو جنت میں جانے والے جبریل علیہ السلام کی گواہی کے ساتھ میں ہماری نماز قبول ہوتی ہے سلام نماز کے اندر موجود ہے تو دوستو اب نماز کا حکم آیا نماز پڑھنے لگے اس کے بعد رمضان کا حکم آیا اب رمضان کے روزے رکھنے لگے رمضان کے روزے ہم تو روزہ رکھ کر اے سی کے کمرے میں لیٹھتے ہیں تبوک گرمی کا موسم اور رمضان کے مہینے میں غزوہ یعنی جنگ کے کے حکم آ گیا کہ نکل جائیں اللہ کے راستے میں نہ کسی پہ نہ کھانے کا انتظام کسی کی جیب میں ایک کھجور پڑی اسی کو لے رہے ہیں جس کے ہیں نہیں وہ بھی ایسے چل رہا ہے لمبی توڑی تفسیر پر نہیں لے جاتا دوستو رمضان کے مہینے میں گرمی کا روزہ بھی رکھا اور جہاد بھی کرا اور رات کو عبادت بھی کی اب ہم کو تو اللہ تعالیٰ ساری آسانی فرما دی ہے اتنا آسان راستہ دے دیا ہے اگر ہم نہ اس کو لیں اتا ہماری وقتی ہے بد نصیبی ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ دا بڑا احسان ہے الویدہ جمعہ آج پڑھا گیا ماشاء اللہ سینکڑوں مسلمان نے جامع مسجد مقصر دی مسجد کے بچ نماز ادا کی الحمدللہ سارے بھائی چارہ اور ਸਾਡੇ Hindu ਭਰਾ ਵੀ Sikh ਭਰਾ ਵੀ ਜੋ ਸਾਨੂੰ ਇੱਕ ਦੋ ਦਿਨ ਤੋਂ ਮਿਲ ਰਹੇ تھے ਵੀ ਬਹੁਤ ਬੁਆਰਕ ਮੀਨਣਾ ਜਿਹੜਾ ਚੱਲ ਰਿਹਾ ਹੈ ਤਾਂ ਸਾਨੂੰ ਵੀ ਦੁਆਆਂ ਦੇ ਵਿੱਚ ਯਾਦ ਰੱਖਿਆ ਕਰੋ ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਭਰੋਸਾ ਦਲਾਇਆ ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਉੱਪਰ ਵਾਲਾ ਸਬਦ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ ਸਾਰੇ ਭਾਈਚਾਰੇ ਦੀ ਖਾਤਰ ਦੁਆ ਕਰਾਂਗੇ خدا تارا اتفاق نال ساری زندگی بسر کرے ایک دوسرے دے کم آئیے محبت نہ رہیے جس طرح کے سارے مجموعہ دا ہندوستان ملک ہے ایک دوسرے دا احترام کریے ایک دوسرے دا پیار کریے اور جو ہی ساڑے مولوی صاحب نے دعا کرائی کہ سارے اے اللہ ایسی رحمد بخش کے ایسی ایک دوسرے دے ساتھی بنے رہیے ਕੋਈ ਨਜ਼ਰ ਨਾ ਲਾਵੇ ਅਗਰ ਨਜ਼ਰ ਲਾਉਂਦਾ ਵੀ ਤਾਂ ਅੱਲਾ ਤੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖ ਅਸੀਂ ਹਿੰਦੁਸਤਾਨੀ ਐ ਹਿੰਦੂ ਵੀ ਸਿੱਖ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਈਸਾਈ ਵੀ ਕੋਈ ਇਨਸਾਨ ਹਿੰਦੁਸਤਾਨੀ ਹੋਣ ਦੇ ਨਾਤੇ ਉਹ ਸਾਰਿਆਂ ਦਾ ਸਾਰੇ ਉਹਦੇ ਨੇ ਕੋਈ ਵੱਖਰਾ ਨਹੀਂ ਹੈਗਾ ਇੱਕ ਕਾਨੂੰਨ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਤੇਰਾ ਜਿਹੜਾ ਕਾਨੂੰਨ ਆ ਉਹਨੂੰ ਵੀ ਅਸੀਂ ਮੰਨਦੇ ਆ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਮੁਲਕ ਦਾ ਕਾਨੂੰਨ ਆ ਉਹਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਆ ਜਿਹੜੇ ਲੋਕ ਨਫਰਤ ਫੈਲਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਹੈ ਯਾ ਅੱਲਾਹ ਨੂੰ ਸਮਝ ਦੇ ਯਾ ਅੱਲਾਹ ਐਸੀ ਸਮਝ ਦੇ ਕਿ ਨਫਰਤ ਫੈਲਾਉਣ ਤੋਂ ਹਟ ਕੇ ਪਿਆਰ ਦਾ ਪੈਗਾਮ ਦੇ ਪਿਆਰ ਦਾ ਪੈਗਾਮ ਕੋਈ ਵੀ ਮਜਵ ਵਾਲਾ ਜੱਦ ਦਿੰਦਾ ਹੈ ਹਰ ਕੋਈ ਅਪਣਾਉਂਦਾ ਹੈ ਅੱਜ ਅਲਵਿਦਾ ਜੁਮੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹੀ ਪੈਗਾਮ ਥਾ ਜਿਹੜਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਕੱਠੇ ਕਰਦਾ ਹੈ ਸਾਰੀ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਬੋਲਬਾਲਾ ਜਿਹੜਾ ਹੈਗਾ ਇਕ ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਰਸਤਾ ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਰਹਿਣ ਸਹਿਣ ਹੈ ਇੱਕ ਜੈਸੇ ਜਿਸੌਨੇ ਕੈ ਜੈਸਾ ਖੂਨ ਹੈ ਰੱਬਾ ਹਰ ਬਲਾ ਤੋਂ ਬਚਾਉਣਾ ਸਾਨੂੰ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦਾ ਅਸੀਂ ਇੰਨਾ ਇਤਰਾਮ ਕਰੀਏ ਕਿ ਸਾਡਾ ਹਿੰਦੁਸਤਾਨ ਸਾਡਾ ਪੰਜਾਬ ਪੂਰੇ ਸੁਨਹਿਰੀ ਅੱਖਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਜਾਵੇ ਅੱਜ ਇਹੀ ਦੁਆयां ਕੀਤੀਆਂ ਗਈਆਂ ਪਿਆ ਅੱਲਾ ਕਿਉਂ ਬੇਮਾਰਨਾਂ ਨੂੰ ਸ਼ਫਾ ਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੰਦਰੁਸਤੀ ਦੇ ਜਿਹੜੇ ਬੇਰੋਜ਼ਗਾਰਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੋਜ਼ਗਾਰ ਦੇ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਬੱਚੇ ਕਿਸੇ ਵੀ ਮਜਬਦ ਦੇ ਭੜਕੇ ਹੋਏ ਨਸ਼ਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਬੁਰੀ ਆਦਤ ਦੇ ਵਿੱਚ ਲੱਗੇ ਹੋਣ ਇਹ ਮੇਰਾ ਮਾਲਕਾ ਉਹ ਆਪਣੇ ਹਰ ਮਜਬਦ ਦੇ ਮੁਤਾਬਕ ਇਵਾਜ਼ਤ ਕਰਕੇ ਇਹ ਨਸ਼ਾ ਨੂੰ ਤਿਆਗਣ ਨਸ਼ਾ ਨੂੰ ਤਿਆਗ ਕੇ ਇੱਕ ਅੱਛੇ ਸ਼ਹਿਰੀ ਬਣਨ ਇੱਕ ਅੱਛੇ ਹਿੰਦੁਸਤਾਨੀ ਬਣਨ ਤਾਂ ਮੇਰੀ ਇਹੀ ਦੁਆ ਹੈ اے ਰੱਬਾ ਜਿਹੜੀਆਂ ਮਤਲਬ ਹੈ ਮੁਸ਼ਕਲਾਂ ਸਾਨੂੰ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਖਾਸ ਕਰ ਨਸ਼ੇ ਦੀ ਬਾਤ ਹੀ ਸਾਨੂੰ ਘੁੰਦੀ ਤਰ੍ਹਾਂ ਖਾ ਰਹੀ ਹੈ ਤਾਂ ਸਾਡਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਬੜਿਆਂ ਦਾ ਫਰਜ਼ ਬੰਦ ਹੈ ਕਿ ਹਰ ਮਹੱਲੇ 'ਚ ਹਰ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ ਐਸੀਆਂ ਇੱਕ ਮੀਟਿੰਗਾਂ ਕਰੀਆਂ ਜਾਣ ਕਿ ਆਪਣੇ ਆਪਣੇ ਏਰੀਏ ਦੇ ਵਿੱਚ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਬੜੇ ਉਹਦੇ ਨਾਲ ਚਾਹੇ ਸਾਡਾ ਟਾਈਮ ਲੱਗੇ ਮੁ슬ਮਾਨ ਨੂੰ ਮਸਜਿਦ 'ਚ ਲੈ ਕੇ ਆਉਂਦਾ ਸਿੱਖ ਭਾਈ ਨੂੰ ਗੁਰਦੁਆਰੇ ਈਸਾਈ ਭਾਈ ਨੂੰ ਗੁਰਜਾਗਰ ਹਿੰਦੂ ਭਾਈ ਨੂੰ ਮੰਦਿਰ ਐਸੀ ਅਗਰ ਹੈ ਸਮਾਜ ਦੇ ਵਿੱਚ ਐਸਾ ਵੀ ਵੋ ਮੰਗੇ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਾਂ ਅੱਲਾ ਦਾ ਉਪਰੋਸਾ ਕਰਦਾ ਕਿ ਅਸੀਂ ਕਾਮਯਾਬ ਹੋਵਾਂਗੇ ਇਹੀ ਸਾਡਾ ਸੰਦੇਸ਼